سلام طيعنا هابلنا زي خبركم تخاتلتنا نسعد زبلنا يوم حابريتات حنا لكم ماسينا لنا فلما جن قند رساتهم سراويت إيرترا قابل سراويت إثيوبيا متقاعد خمس جمرة تحابيروم معراب تقراين مملاس أرم سبعة تاريخ وحالفنت كامز وسدت تقاليزوم أو حرام مريت زنبرة حايلين مقصار أوبريشن كامز تجمرة ريبورتر يفا غيرام نأبي حمد كنك أتلين زبلو جلن أوادي ساوا خمزاتو تقاليزوم أول ديانقاشنان عاريدوم زنبرون عيفا النعتقات لومي ميسما كالخال سراويت فيدرال وق خمز خافتو تحابيروم زيوم كالوتنا لونا حج دما ناب زرزرم معراب تقراين مملاس أرم سبعة تاريخ وحالفنت كامز وسدت تحابيروم سراويت تقراي نلعل شوعات هاجرات قاتيمو زشنفه أو عالمنا ألو خابز بهالوت أنكار حيلتات حاد خمز خونم اتن أبي حمد دقيفن أبل على هزب تقراي جف سفس أما حيالات هاجرات ون النامس كراي ركبام تحقي زينا هالو أب تقراي بزقات أما بوليتيكا وحماق سراويت تقراي زتور رقزاتو زامل سلو أقات أمسينو خمس أنحه زفلات يوم حجيغن تامونغو خلت حيلتات زنبرا سلطان تقراي أب تحت قصر حدا حيلي مالتون حوحات سلازاتهم حوحات أب قداي تقراي زآمن الوسانتات نخا محلالفن تقبراو خقبرن تاريخا حالفنت كامز تركبه مهورات قليزهم حدا عدا مرحت حوحات تفلالي بوليتيكا وحمقات كامزلوهم زنقر قوان تخونم أب حزوان تقراي كادحنا زخير حايل حوحات سراوي تقراي كامزخونو خلو تقراي كآمن اللو كامز قبا تقليزهم نزشعي ودما بجغنا مقبي حيلة اتمرح عرم سبعة تقراي ناب نورن مملاز استفلاي سعرتات كتقبر كوانتا صنحت عب تقراي بزنبرا بوليتيكا وقوسي كل من قصاصا نسألات استقال عقام زنبران بأبي حمد زمرح سرعات بلتسقنا ون عب لعل جنرال مقبين مسارحتون ناي متنقطها مقلس ناي نبرت اقران كام زوصة زفلات يوم أبي أحمد أبزوصو مجلسي بجنرال مقبي حيلة زمرح سراويت تقراي نام معراب تقراي نمقتاو زتفلالي زفشل وقاتي قبرالو زبليوم حجيز ترخب حابريتا خامز حبرو دما بجنرال مقبي حيلة زمرح سراويت تقراين بجنبار سودان زركب سراويت تقراين توريرو زركب قزات تقراين مملاس تئزاز كامز توهاو من أبي أحمد زلو وممارس ويبسلامو من قد قزات تقراين مملاس ويدمات أورنت قاتيمو عدلو مرأي كامز خوانه فليتم أو حرام مريت زنبر حيل المقصار أوبريشن كامز تجمرة ريبورتر يفا غيروم أب تقراي بزنبر بوليتيكا ومكفال أو وش سراويت تقراي ونستوسنا زي مرد أخام فترة زفلات يوم سراويت تقراي ناي حزب تقراي ناي مودات دفع مخانو كل تقراي إذا أمن له حق يوم يخونن بر بوليتيكنيات أورومون سرعات 4 كيلون نتقراي نمكفال أب زكايد وزل وفرين سراويت تقراي نخكافل زقبر وفتنا خامز فشل زفلت اقوان تغنم حجون بمليونات زقصر بممداو انصار دليتات حزب تግራይ ዝቃለስ حيل خمز مسرتو እናተጸብጸበ ጸኒሕዮም زي أب حارة مريت مالتون مريت عفار قالس مسريت اللخ زبل زل حيلين بزهو زلو مجلس مسارات أب تقراي سلام حادنة النخملس كامز قالس زلون بترقاقامي كيقلس صانحيوم ولا قوات الميت قالسي ازين تقونا حزب تقراي أبز حجي وانا نحد حدزواق اللو قزي خامز يكونان حزب تقراي تقاديدو زجمرات أورنت انتحاليون أب تحت ورار تزركب قزعاتون مملاس طرح خامز خوانه تقليسوم سلازي دما از أب حارة مريت قالس مسريت اللخو من اسي تقراي ناب قالس وردو النابله بمحبراو ميديا وفرتات جمير زلون عند منيهات صلات حزب تقراي تلمن فصام استمسرتن بر حزب تقراي كتقم استمسرت ايكونن كبلو مهورات تغارو داغلص يركبوم نسيحي دما من اسي تقراي نايت تلا خبلصغنا زخونه حي دغاف خيقون متنقطا خمس توهابه تفليتوم حجي ريبورتر حزات تزوصت حبريتا خمس ملاخطو دما أب لعلتي أب حارة مريت زلو تلاخ حيلي أوبريشن كامز تجمرة حبيرام بمسارة حبريتا أتا غازيطا ات حيلي جنابو زح عباله زيولو بمخانم بغليلو أب تحت قصري وعل كامز زلو قالي سلام
ንአብይ አሕመድ ክንቀትልና ዝብሉ ጉጅለን ኣብ ኣዲስ ኣበባ ከም ዝኣተው ተገሊጾም ከም ዝፍለጥ ኣብ ዝሓለፈ ዜናና ምስ ኦፕሬሽን ኣብ ልዕሊ ፋኖ ዝተተሓዘ ካብ ክልል ኣምሓራ ናብ ኣዲስ ኣበባ ዘእቱ መንገዲ ክዕጾ ከም ዝተገበረ ምሕባርና ይዝከር እዩ። እዚ ብኣብይ ኣሕመድ ክዕጾ ዝተገበረ መንገዲ ኣዲስ ኣበባ ከዓ ብስጋት ጸጥታ ምዃኑ እንዳተሓበረ ይርከብ። ከም ዝፍለጥ ካብ ክልል ኣምሓራ ዝተፈላለዩ ወተሃደራዊ ስልጠና ዝወሰዱ ኣካላት ናብ ከተማ ኣዲስ ኣበባ ይኣትዉ ምህላዎም ክግለጽ ጸኒሖም። እዞም ወተሃደራዊ ስልጠና ዝወሰዱ ኣካላት ድማ ተፈናቀልቲ መሲሎም ብዝለዓለ ቁጽሪ ናብታ ከተማ ይኣትዉ ምህላዎምን ዝተፈላለዩ ኣጽዋራት ከም ዝሓዙን እንዳተሓበረ ይርከብ። ዋና ዓላማ ናይዚ ከዓ ንኣብይ ኣሕመድ ንምቕታልን መፈንቅለ መንግስቲ ንምክያድን ዝዓለመ ምዃኑ ንምርዳእ ተኻኢሎም። በዚ ዝተደናገጸ ኣብይ ኣሕመድ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ዘእቱ መንገዲ ዝለዓለ ክትትል ክግበረሎም ኣዚዞም። ብፍላይ ካብ ክልል ኣምሓራ ዝለዓላ መኻይን ኣዲስ ኣበባ ከይኣትዋ ኣጊዱሎም። ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ድማ ዝለዓለ ጥንቃቐን ፍተሻን ክካየድ ትዕዛዝ ምምሕላፉ ተፈሊጦም። ነስዒቡ እውን ኣብ 4 ኪሎ ዘምርሑ ኣስፋልታት ኣዲስ ኣበባ ዝለዓለ ፍተሻ ክግበረሎም ፀዊዕሎም። ብተወሳኺ እውን በቲ ኣብ ክልል ኣምሓራ ዝካየድ ዘሎ ኦፕሬሽን ዝሃደሙ መሲሎም ናብ ኣዲስ ኣበባ ዝኣተው ሰለልቲ ድማ እንዳተለቀው ምህላዎም ተሓቢሩሎም። እዚ ድማ ኣብይ ኣሕመድ ብዝሓደሮ ስጋት መፈንቅለ መንግስቲ ስዒቡ ዝተወሰኑ ውሳነታት ምዃኖም ንምፍላጥ ተኻኢሉሎም። ኣብ ወልድያን ጋሸናን ዓሪዱ ዝነበረ ናይ ፋኖ ዕጡቋት ሎሚ ምስ መከላኸሊ ሰራዊት ፌደራል ውግእ ከም ዝኸፈቱ ተሓቢሮም። ካብ መብዛሕትኡ ዓበይቲ ከተማታት ብውግእ ለይቆም ዘለው ዕጡቋት ፋኖ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ገጠራት እታ ክልል ውግእ እንዳካየዱ ምህላዎም ተገሊጾም። በዚ መሰረት እውን ሎሚ ኣብታ ክልል ዘየዕርፍ ሓያል ውግእ እንዳተካየደ ምህላው ይግለጻሎም። ክሳብ ሕጂ ከዓ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዝተሳተፈ ውግእ ኣብታ ክልል በርቲዑ ከም ዘሎን መብዛሕትኦም ዕጡቋት ፋኖ ኣብ ጫካ ኮይኖም ውግእ ከም ዝቀጸሉን እንዳተገለጸ ይርከብ። ሎሚ ዝወፀ ዜና ከም ዘመላኽቶ ድማ ኣብ መንጎ ዕጡቋት ፋኖን መከላኸሊ ሰራዊትን ካብ ወልድያ ክሳብ ጋሸና ዘጠቃለለ ሓያል ውግእ ይካየድ ምህላው ተሓቢሩሎም። ኣብዚ ውግእ ከዓ ብርክት ዝበላ ወተሃደራውያን ተሽከርከርትን ኣጽዋራትን ሰራዊት ፌደራል ሃንደበት ብዝተኸፈተሎም መጥቃዕቲ ከም ዝተቃጸላ እንዳተሓበረ ይርከብ። ብተወሳኺ እውን ብምኽንያት እቲ ውግእ ኣብቲ ከባቢ ዝርከብ ሆስፒታል ወልድያ ብውቕዓት ከም ዝመልአ ተሓቢሩሎም። ኣብዚ ሕጂ ሰዓት ከዓ እቲ ውግእ ብሓይሊ ውቅዒት መከላኸሊ ሰራዊት ካብ ከተማ ወልድያ ርሒቁም ኣብ ዙርያታ ከተማ ዝርከቡ ጎቦታት እንዳተካየደ ምህላው ተሓቢሮም። በዚ መሰረት እውን ብሄሊኮፕተር ዝተሓገዘ ደብዳብ ኣብ ልዕሊ ፋኖ እንዳተካየደ ምህላው ተገሊጹሎም። እዚ ደብዳብ ኣብ ጎቦታት ወልድያ ዝግበር ዘሎ ኮይኑ ኣብ ልዕሊ ዕጡቋት ፋኖ ብርክት ዝበለ ክሳራ እንዳሰዓበ ምህላው ተገሊጾም። ብተመሳሳሊ እውን ናብ ኩሉ ኣንፈት መራኸቢ መስመር ዘለዋ ከተማ ጋሸና እውን ሎሚ ሓያል ውግእ ተተኣናግድ ምህላዋ ተሓቢሩሎም። እታ ከተማ ኣብዚ ሕጂ ሰዓት ብተኹሲ ከበድቲ መሳርሕታት ትናወፅ ምህላዋ ድማ ዝወፅ ዘሎ ሓበሬታታት የመላኽቱ። ሰራዊት ኤርትራ ኣብ ልዕሊ ሰራዊት ኢትዮጵያ መጥቃዕቲ ከም ዝጀመረ ተሓቢሮም። ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቅን ኣብይ ኣሕመድን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጀኖሳይድ እኳ እንተፈጸሙ ክሳብ ሕጂ ኣብ ዓለም ለኻዊ ቤት ፍርዲ ዝጥይቖም ኣካል ከም ዘይተረኸበ ዝፍለጥ እዩ። ብኣንጻሩ ድማ ኣብይ ኣሕመድ መራሕቲ ትግራይ ገበን ኩናት ፈጺሞም እዮም ብዝብል ክሲ ክምስረተሎም ከም ዝገበረ ተፈሊጡሎም። ኣብቲ ክሲ ዶክተር ደብረጽዮን፣ መንጀሪኖ፣ ጌታቸው ረዳ፣ ጌታቸው ኣሰፋን መብዛሕትኦም መራሕቲ ሰራዊት ትግራይን ከም ተኸሰሱ ተገሊጾም። ብመሰረት ካብቲ ክሲ ዝተረኸበ ሓበሬታ እዞም ሰበስልጣናት ትግራይ ኣብ እዋን ደማዊ ኩናት ትግራይ ኣመሓደርቲ ግዝያዊ ምሕዳር ትግራይ ኣብ ልዕሊ ዝነበሩ ሰበስልጣናት ናይ ቅንጸላ ገበን ፈጺምኩም ኢኹም ብዝብል ከም ዝተኸሰሱ ተፈሊጦም። ብመሰረት ኣብቲ ክሲ ዘሎ ሓበሬታ እዚ ገበን ዝተፈጸመ ሙሉ ነጋ ትግራይ ኣብ ዘመሓድረሉ ዝነበረ እዋን ከም ዝኾነ ተፈሊጦም። እዚ ከምዚ እናሃለወ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ኦፕሬሽን ከም ዝተካየደን ሓለፍቲ እውን ኣብ ትሕቲ ቁፅር ከም ዝወዓሉን ተሓቢሮም። ካብ ፍልፍላትና ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገልጾ እግረኛን ሜካናይዝድ ሓይልን ኢትዮጵያ ብግንባር ቡሬ ናብ ዓሰብ ተጸጊዑ ከም ዘሎ ክጽብጸብ ጸኒሑ እዮም።
نازي سعيب دما ولك ملاخي سياسة فوركي علوان زبلن كفلة طورات بجنبار بريد دفاع حيزن كسبايا كوانتس أنحم حجيجن دهاسسات وصح حالتا سراويت إثيوبيا عافينن بموساد أبلع سراويت بلسقنان أي مجمريا وتادراو سقمت خمس وسده زرخبنا يحاضري تردم بجنرال حالي باي اتمرح كفلة طور إيرترام كاب هقراو دحنة إيرترام بزرخبتو مشترا حابريتا تقيمان دهاسسات توافر حالتا سراويت إثيوبيا أب تحت غصر كامزو علن تغليزم نزعيو دما ابي احمد جنرالاتو اكيبو ابي علي ارتران عصفا سقمت نخسر تازاز كان زم حلالف تفليطم زي خبركم تقاتلتنا نز ساعات زبلنا يوم حابريتاتات نزيوم يمسلو نيروم نمكتتالكم كاب لبنا مسجن